کانویں دی کاں کاں کیا کرے، کتیں دی بھیڑ اے لاش تے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لاکھوں کروڑوں درود و سلام پیارے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اور آل محمد پر۔ میں ہاں غلام اکبر سنجرانی تے تساں ݙیہدے پئے وے ساݙا فیس بک اور یوٹیوب چینل۔ دوستو، کیا حال ہے؟ امید کرینداں تمام دوست خیر خیریت نال ہوسو، جتھ وی ہوسو اللہ دی امان وچ ہوسو۔ کجھ ݙینہہ پہلے سید انیس شاہ پنجتن دا قتل تھئے منگڑوٹھہ دے اندر بے دردی دے نال۔ سݨݨ اچ آئے اور حقائق وی ہن، اوندے پتر، اوندے رشتہ داریں، اوندے بیوی نے مل کے انہاں کوں بے دردی دے نال قتل کیتے اور ہارٹ اٹیک بݨاوݨ دی کوشش کیتی ہے۔ سوشل میڈیا، اتھوں دی عوام، اتھوں دے لوگ، جیوں جیوں پتہ لڳے، انہیں ہک احتجاج کیتے، آواز اٹھائی ہے، پولیس نے پھرتی ݙکھائی ہے، قاتل کوں مدعی بݨا کنے ایف I R کر ݙتی ہے۔ قاتل وی خود تے مدعی وی خود۔ اڄ 11 کنے 12 ݙینہہ تھی چکن، جیندے وچ اڄݨ تئیں پولیس نے نہ قاتل دا ناں ݙسائے تے نہ ماسٹر مائنڈ the ناں آئے تے نہ پولیس کوئی پریس کانفرنس کیتی ہے تے نہ پولیس ہک ݙینہہ ایویں سرسری چیک کرݨ دی خاطر تے ڳئی ہے، لیکن سرسری طور دے اتے احتجاج کریندی کھڑی ہے عوام۔ اکا دکا لوگ احتجاج واسطے آ ویندن، کافی سارے لوگ جیڑھے ولاگر ہن، او وی ایں چیز اتے آواز اٹھیندے پئن، سوشل میڈیا دے دوست وی آواز اٹھیندے پئن، لیکن چند اخبار وی ایں خبر کوں شائع کیتے۔ بھرپور جیندی کوشش، ایفرٹ منگڑوٹھے دے اندر کھل کنے جیڑھی ظاہری طور اتے آندی پئی ہے کہ ہکو بندہ ہی کریندا پئے، سردار ضیغم علی خان نتکانی۔ اوندے علاوہ صرف خالی بیان، جمع خرچ چلدے پئن، کیونکہ کل او ملتان پولیس دے خلاف، پولیس دے افسران دے کول وی ملے ونڄ کنے ایں قتل دے واسطے کہ قتل ضائع نہ تھی ونڄے۔ جب کنے مقتول دیاں ہمشیراں، سید زادیاں آ کنے واضح بیان ݙے چکن کہ فلاں فلاں ساݙے قاتل ہن، ساݙے بھائی کوں فلاں فلاں لوگیں قتل کیتے، لہذا انہیں اتے ایف I R کیتی ونڄے، انہیں کوں حراست کیتا ونڄے، انہیں کوں کیفر کردار تک پہنچایا ونڄے۔ لیکن پولیس دیاں مجبوریاں ظاہری طور اڳیں آلیاں، جیویں میں کیا ݙساں کہ ناکا لا کنے 500 گھنݨ دی بجائے انہیں سوچے کہ کیوں نہ لکھیں روپے دے ایں قتل اچوں، ایں مظلوم دے قتل اچوں بٹورے ونڄن۔ اڳیں کہیں ناکے تے کہیں موٹر سائیکل آلے کنے 5 روپیہ گھنݨ آلی پولیس، 10 روپے گھنݨ آلی پولیس، نشئی کوں گٹر دے ڈھکݨ چوری دے وچ پکڑ کنے چھوڑݨ آلی پولیس، ہر یعنی کہ نشئی کوں چھوڑݨ اور پکڑݨ دے وچ پریس کانفرنس کرݨ آلی پولیس کوں اگر مݙی مل ونڄے تکڑی، یعنی کہ لکھیں روپے دا نوٹ مل ونڄن، او کیویں آہدن کہ نوٹ وکھا میرا موڈ بݨے، تے کیا دوستو تساں سوچ سڳدے ہو کہ او پولیس انصاف کریسی؟ جیندی لیاقت 5 روپے دی ہے تے انہیں دے کولوں کروڑاں روپے آ ونڄن، انہیں دے تے وارے نیارے تھی ویندن۔ اور ولا جیڑھا ماسٹر مائنڈ ہووے تے او اپݨا پیٹی بھائی ہووے، وت کیویں بندہ پیٹی بھائی کوں کنڈ کرے تے انہیں کوں چھوڑے۔ چار لونڈے، ہک چھوہر ٹائپ، یعنی کہ جنیاں ایویں سمجھو رات کوں ستھݨیاں کلیاں اتے ٹنگیاں ڳڑیاں رہندیاں کہ انہیں کوں قتل دے وچ، اے جیڑھے جوان دے قتل دے وچ شامل کیتا ویندا پئے، انہیں کوں قاتل بݨایا ویندا پئے۔ اصل ماسٹر مائنڈ جیڑھے قتل کرݨ آلے ہن یا کرواوݨ آلے ہن، جیڑھے لوگ ہن، حقائق دے اتے پردہ سٹ کنے انہیں کوں الگ کیتا ویندا پئے۔ کیوں؟ اے کم عمر ہن، جلدی چھٹ آسن، مرݨ آلا مر ڳئے، کون ایندے حق دے وچ آواز اٹھیسی؟ کون اڳوں آ کنے پچھسی ساݙے کولوں کہ تساں اے ظلم کیوں کیتے، پیسے گھن کنے کیس کوں خراب کیوں کیتے؟ اچھا، ایندے وچ شامل کجھ ٹاؤٹ منگڑوٹھے دے ہن جیڑھے ہمیشہ چٹی دلالی کریندن اور او قاتلیں دے نال ہن، انہیں دے نال رل کنے ڈھیر ساری مݙی، ڈھیر سارا پیسہ، مک چک، سب کجھ اوہے کریندے پئن۔ میں انہیں کوں ہک پیغام ݙیساں کہ کہ مرݨا تساں وی ہے۔ اے الڳ ڳالھ ہے، اڄ سید موئے، کل تساں مرݨے۔ او ارباں روپے پچھے چھوڑ ڳئے۔ تہاݙا کروڑاں روپے دے نال پیٹ نہیں بھریندا، تے تساں ارباں روپے ایویں چھوڑ ویسو۔ لیکن سچ دا ساتھ ݙیوݨا ضروری ہے۔ اور میں سلام پیش کریندا ہوں سول سوسائٹی کوں، جنہیں شمع روشن کیتی ہے، احتجاج کیتی ہے، اور انہیں دوستیں کوں جیڑھے اٹھدیں ٻاہندیں ہوٹل دے اتے، چوراہے دے اتے انیس شاد صاحب دا قتل دا ذکر کیتی رکھدن، اور عوام دے وچ غم و غصہ اڄاں وی موجود ہے اور موجود ہے۔ سݨدے اے وی ٻیٹھے ہیں، بعض اوقات ویڈیو بیان آ ویندن، کہیں ویلے قیوم بزدار دا بیان آ ویندے جو اساں احتجاج کریسوں، پتے کݙاں کریسن۔ اچھا، تے کہیں ویلے صاحب ہک سابق چیئرمین رہ ڳئے، اپݨا کلاچی صاحب، نظر کلاچی صاحب، انہیں دا وی ویڈیو پیغام آ ڳئے جو میری ہیلپ واسطے آؤ۔ او تیری ہیلپ واسطے کیا آوݨے لوکیں؟ توں احتجاج واسطے اڳوں تے نکل، سامݨے آ، عوام تیرے نال ہے۔ ہاں، خبر ہے کنہیں کوں توں سݙیندا ٻیٹھیں۔ ہݨ جنہیں کوں توں سݙیندا ٻیٹھیں، او آون نہ آون تاں الڳ ڳالھ ہے، لیکن توں آ۔ لیکن بیان میر بادشاہ قسرانی وی تہاکوں پتہ ہے کہ اوں داغ ݙتے۔ تے کجھ لفظ حافظ داؤد سلیمانی وی آکھ ݙتن، لیکن آکھݨ آسان ہے، بڑکاں مارݨ آسان ہے، کرݨ ٻہوں مشکل ہے۔ امید کریندے ہیں انہیں دوستیں کنے، جیڑھے دوست ایں مسئلے کوں اجاگر کیتی ہوئے ہن، جیڑھے سوشل میڈیا دے دوست ہن یا خواجہ شیراز صاحب کوں ملے کل اپݨا سردار ضیغم خان نتکانی صاحب، تے او کٹھے ڳئے ہن ملتان، ایڈیشنل I جی کوں ونڄ کے ملن، لیکن انہیں یقین دہانی کروائی ہے کہ قتل ضائع نہ تھیسی۔ اساں وی امید کریندے ہیں کہ قتل ضائع نہ تھیوے۔ اللہ پاک انہیں ظالمیں کوں، انہیں قاتلیں کوں سزا ݙیوے اور او کیفر کردار تک پہنچن۔ لیکن ہک چیز ذہن اچ رکھݨی ہے، تمام سرمایہ دارو، خاموش ہو۔ ساݙا تاں مسئلہ نہیں، اساں تاں غریب لوک ہیں، ساݙے کولوں کیا ہووݨے؟ اولاد تہاݙی، اگر اڄ انیس شاہ دی اولاد آزاد تھی ڳئی تے تہاݙی اولاد وی سچیسی، تھوڑی جی ناراضگی دے اتے تہاݙی وی ڳچی گھٹیسی۔ اے میری ڳالھ یاد رکھائے، کیونکہ سرمایہ دار تساں ہو، پیسہ تہاݙے کولوں ہے، خاموش تساں ہو۔ ݙوجھے لفظیں دے وچ خاموش رہݨ والا، ظلم دے خلاف آواز نہ اٹھاوݨ والا، او وی وقت دا فرعون ہوندے۔ ٹھیک ہے، اگر میری گفتگو دے وچ کہیں دوست دی یعنی کہ کہیں دوست دی دل آزاری تھئی ہووے تے میں معذرت خواہ ہاں۔ ملدے ہیں نیکسٹ ویڈیو وچ، نیکسٹ ولاگ دے نال۔ تب تک اللہ حافظ، پاکستان زندہ باد۔